میں ہاں محمد صہیب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چھپ ولاگ۔ جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کرے تے جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے او ساݙے فیس بک پیج کرے چا فالو۔ تے جیڑھا اڄ دا ولاگ ہے نا، ساݙا ٻہوں ہی مزیدار تھیندا پئے تے ولاگ اساں کریندے پئے سٹارٹ، بلکہ سٹارٹ تھیا کھڑا ہے۔ تے اڄ دے ولاگ وچ تہاکوں نا اساں ݙکھاوݨ والے ہاسے اپݨی جیڑھی وستی ہے، ساݙی نکی جئی وستی، جیڑھا ساݙا گاؤں ہے، اوندے اندر جیڑھی نا بھئی نکی جئی مسجد ہے، او تہاکوں ہݨ اساں ݙکھیندے کھڑے ہاسے۔ میں ایݙے آیا کھڑا ہامی، میں کہیں کوں بھئی موٹر سائیکل ݙیوݨا ہئی نا، کہیں منگیا بھئی ونڄ کے او کر آ، کہیں شہر ونڄݨا ہئی نا۔ تے میں ایݙوں آندا پیا ہامی، میݙے موبائل تے سیلفی تے ٹھیک ودی ہئی۔ میں آکھیا چلو ہک ولاگ بݨا گھنوں مسجد دے بارے وچ۔ او یار پچھلے ولاگ ہی لڳ لڳے، اوں ٹائم ساݙی او کھمبے والی او ہئی نا، ڈی والی ویڈیو۔ اگر او ڈی والی ویڈیو تساں کونی ݙٹھی تاں او ہی تساں ݙیکھ گھنو۔ تے ہݨ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں مسجد، ایݙے ݙیکھو۔ اے ماشاءاللہ اتنی پیاری مسجد ہے نا، تہاکوں اندروں ہی ونڄ کے ݙکھیندے ہیں۔ اے اگر اے پہلے نہ ایندیاں کندھاں بھئی سیٹ کونا ہن، ولا ٻئیاں بھئی بݨیاں ہن سیمنٹ والیاں، صاف ستھرا کر کے پہلے ہݨ بݨائے۔ اے ݙیکھو ماشاءاللہ بڑی پیاری مسجد ہے۔ اے ݙیکھو اصل وچ انہیں نا مسجد دے ٻاہروں ہوندا ہئی بھئی اندھارا، تاں اساں نا اتھاں لایا ہئی ایݙا ݙیکھو نکا جیہا بلب، اے میݙے بھرا ہوݨے لایا ہئی۔ نکا جیہا بلب وچ او پلاسٹک دی بوتل نہیں ہوندی، او اندروں کٹ کے نا اوندے وچ ولا لا ݙتا ہئی او نکا جیہا بلب۔ تے ولا تہاکوں اندروں ہی ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو اندروں۔ اے۔ تے تساں ݙیکھو ساݙی مسجد ݙیکھی دی ہے، جیڑھی ساݙی وستی دے وچ ہے، ساݙے گاؤں دے وچ ہے۔ تے ولاگ کریندے پئے اساں اینڈ۔ تے جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کرے۔ تے جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، او وی ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے ولا اساں تہاکوں ملدے پئے ہیں اڳلے ولاگ وچ۔